ماسي پريشان ٿي لڳين، نه اچڻي نه وڃڻي ڪيئن ڀلجي پئين؟ ماسي ڇا کپئي؟ اٽو کپئي، کنڊ کپئي، چانهه کپئي، پتي کپئي، ڇا کپئي؟ حڪم ڪر. ايترو سامان اسان جي ڳوٺ جي دڪانن تي به ڪونهي، جيترو اسان وٽ پيل آهي. هيٺ پيل آهي. نه ابا مهرباني. اصل ۾ مان اهو پڇڻ آيس ته سگهڙ جي ڀيڻ مستاني ڪٿي آهي؟ تر ڇڏاء، تر ڇڏاء. هول ڪري ٿي چانهه پيئي. ڪاٿي رهندي آهين؟ گهر ڪٿي اٿس؟ ماسي، صبح جو اچجانء. هاڻي هاڻي اسان ٿڪجي آيا آهيون. ٿڪجي آيا آهيون؟ ۽ توهان؟ ماسي هن جو مطلب آهي ته اسان اڄ ٻاهر وياسين سو ٿڪل آهيون ۽ سڀاڻي اچجان. منهنجو مطلب آهي ته سڀاڻي مستاني ڏي وڃجان. اصل ۾ ڳالهه اها آهي نه مستاني چلو ٿي پچائي چلو وڏي کڏي ۾ چلو پچائيندي آهي نه پوء ديو جنن جا پٽ ٻچا مايون مرد سڀ مستاني سان ميٽنگ ڪنديون هن. ۽ ڪيئن مستاني؟ سگهڙ چئو مئا سگهڙ. دراصل ماسي مان ۽ مستاني ٻئي هڪ جهڙيون آهيون نه ان جي ڪري هن موئي جي زبان ترڪي پئي چريا ٿي پيا آهن جاڙيون آهيون نه ان جي ڪري ڀلجي ٿا پون. ڀلا ڏي ته خبر ماسي مستاني مولائڻ ۾ ڪهڙو ڪم اٿئي خير ته آهي نه؟ ها مها خير آهي بس صبح جو انهي کي ئي ٻڌائيندس. ٺيڪ آ نه مان هاڻي هلان ٿي. ٺيڪ آ سائين ٺيڪ آ ٺيڪ آ. هيڏي ڄرڪا واڇر اهي ناٿون ائين ڦونڊاري ويٺو آهين ذري گهٽ مارايو اٿئي هان ساڍا ست خير ٿي نوء. اڙي هيڏي وات ۾ کاٽ لڳل جڏهن ڳالهائڻ جي خبر نٿي پئي ائين وچ ۾ ٽپ ڪيئن ٿو ڏين. هينئر ته کڻي سريليء مون کي پنهنجي دل جو حال ڪونه ٻڌايو صبح جو ته نيٺ اها مستاني وٽ ايندي نه. واه پٽڙي واه. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.